کاران شہر و آئی کشگوراں ترندیں گوات و ہوراں تباہی کتا۔ کسانیں مزنیں شیپاں و نالاں آپ گیش بوتا۔ شہر و کشگوراں ترندیں ہورانی رد برجاہیں۔ شیپ و کوراں آپ گیش بوتا۔ آئی سببا کراچی کوئٹہ سی پیک روٹ، دالبندن و جنگل دگ سرجمیں ٹریفک ءِ روگ آیگے واسطہ بندیں۔ ترندیں ہوراں چہ مولا حسین آباد، مولا علم کلان سراوان دگ، کبدانی محلہ، شیلگ مولا، گواش دگ، گزی دگ، کلاں ایریا، وڈیرہ محمد حسن واڈا ہوار شہر ءِ اے دگہ دمگاں آپ لوگا پترتا و بازیں کچیں لوگ و اشت کپتگاں۔ بازاراں بازیں دکاناں آپ پترتا۔ بازیں دمگاں آپ پترگے سببا سرجمیں شپا مہلوکا وتی زند بے لوگا گوازینتا۔ اے آفت کہ استیں کہ یک سیلاب ءِ شکل ءَ کہ استیں علاقہ ءِ سرا آت اور مخلوق ءِ کہ استیں گسان و مخلوق ءِ کہ استیں ایسٹس آں نقصان داتا۔ منی کہ استیں اے ٹائم ءِ تہ شہ کہ استیں ضلعی انتظامیہ ءَ تو ہمیں گزارش ہے کہ فوری مخلوق ءِ خاطر کہ استیں ٹینٹ و تمبوانی بندوبست کنت تاکہ فوری ایشان کہ استیں کم از کم یک جاگے، یک چھتے بہ بیت، یک ساہگے بہ بیت۔ دومی کہ استیں شہ صوبائی حکومت ءَ کہ استیں ہمیں گزارش ہیں کہ آ فوری طور ءَ کہ استیں اقدامات کاں، ریلیف ءِ کہ استیں کہ بیسک کہ استیں اول سرا تو علاقہ ءَ فوری کہ استیں آفت زدہ قرار دنت ءُ ہما کہ استیں تحت اقدامات بزوریت، خاص کر کہ استیں ریلیف ءِ ٹینٹ، راشن و اے چیزانی بندوبست کنن کہ مخلوق اے ٹائم ءَ بے یار و مددگار ہیں۔ فی الحال ہما گردگ ءَ علاقہ ءِ تہ چارگ ءَ۔ انشاءاللہ کہ استیں ہر چیز شہ علاقہ ءِ تنے وتی تو اپنی مدد آپ ءِ تحت کہ استیں اور کم و باز کہ استیں لوکل انتظامیہ کہ استیں وتی کار کنگ ءَ، لیکن آ قدر تک ناکافی ہیں، پرے خاطر کہ مشینری ہم نیست ہیں، دگہ سہولت ہم نہیں۔ فی الحال ہمیش ہیں کہ استیں کہ فوری ہرچنکہ زیادہ بہ بیت، مغیر حضراتاں ہم کہ استیں گزارش ہیں کہ آ ہم کہ استیں بیائیں کنٹریبیوٹ کناں اور ٹینٹ اور تمبو اور راشن ایشانی بندوبست کناں تاکہ کم از کم دگہ نہ بھی معمولی یک ریلیف برسی، ہما انچکا یک ہما تکلیف تے ہمدردی اظہار کہ استیں ہر کا کرتا کنت آپ کنت۔ باز مہربانی۔ چوشکہ ضلعی انتظامیہ ءِ سربراہ ڈپٹی کمشنر منیر احمد موسیانی ءَ کور و شیپانی کشا نندوکاں چہ اپیل کتا کہ وتا محفوظیں جاہاں سر بکناں۔ سرکاری اسکول و سرکاری بلڈنگ آیانی واسطہ ہاں۔ وش نیوز، کاران۔